کسی کا کندھا نگینے پہ نام ہوتا ہے، کسی کا کندھا نگینے پہ نام ہوتا ہے، کسی کی عمر کا لبریز جام ہوتا ہے، کسی کی عمر کا لبریز جام ہوتا ہے۔ عجب سرا ہے یہ دنیا کہ جس کے شام و سحر، عجب سرا ہے یہ دنیا کہ جس کے شام و سحر، کسی کا کوچ کسی کا مقام ہوتا ہے، کسی کا کوچ کسی کا مقام ہوتا ہے۔ عزیزان محترم، من امید کناں کہ شما بیان اہمیت پیش نظر وتارا مسیتا حاضر کنتاں اور چیزے کہ شمئے خدمتا قرآن مقدس ءِ اے آیت متعلقہ پیش کنگ بی۔ قرآن مقدس ءِ تہا صاف اعلان فرمائینگ ءَ کہ اے منی بندہاں، اے دنیا کہ شما ایشی ءِ تہا وتی زندگانی ءِ روچاناں بسر کنگا ئے، اے دنیا راحت ءِ جاگہ نئے، آرام ءِ جاگہ نئے، اے دنیا غمانی جاگہ ایں، فکرانی جاگہ ایں، آزمائشانی جاگہ ایں۔ کیا شمارا گوشتا کہ ما دنیا ءِ توکا بے غم بئیں؟ فرمائنی، دریں دنیا کسی بے غم نباشد، دریں دنیا کسی بے غم نباشد، اگر باشد بنی آدم نباشد۔ اے دنیا ءِ توکا چوشیں مردمے نیستیں کہ آ غم زدہ نئے۔ کستریں مردم ءِ غم کستراں اور مستریں مردمانی غم ہم مستریں غم انت۔ اگر یک مردمے گدا و فقیریں ہم غمانی توکا گرفتاریں، اگر یک مردمے بادشاہیں ہم غمانی توکا گرفتاریں۔ پرچے کہ اللہ تعالی قرآن پاک ءِ توکا صاف لفظانی توکا فرمان کنگئے، وَلَنَبْلُوَنَّكُمْ، من ضرور ضرور اے دنیا ءِ توکا اے منی بندہاں شمارا امتحان کناں۔ من ضرور شمارا امتحان کناں کہ بغیر امتحانا راست و دروگ ءِ توکا فرق نبی، حقیقت و غلط ءِ توکا فرق نبی، راستی اور دروگ ءِ توکا فرق نبی، مخلص و منافق ءِ توکا فرق نبی۔ دانکہ من امتحان نہ کناں، مردم ظاہر نہ بنتیں کہ کجام منیگیں و کجام منی نئیں۔ اللہ فرمائنی، من ضرور شمارا اے دنیا ءِ توکا امتحان کناں کہ دنیا امتحان ءِ جاگہ ایں، دنیا دار الابتلاء ایں، دنیا دار امتحان ایں، دنیا امتحان ءِ جاگہ ایں۔ دنیا تکلیفانی جاگہ ایں، دنیا پریشانیانی جاگہ ایں، بیماری ادا ہستیں، موت ادا ہستیں، مصیبت ادا ہستیں، فکر ادا ہستاں۔ یک مردمے ہم دنیا ءِ توکا بے فکر اور آسودگ تو نہ گندے۔ منی عزیزان محترم، ہر کسا کہ تو ظاہرا گندے کہ بچکندگایاں خوش انت، لیکن حقیقتا برو آیانی حالا تفتیش بکاں، آ مارا شمارا چہ گیشتر مصیبت ءِ توکا انت۔ اے مصنوعی کندگیں اشانی، اے نقلی کندگیں اشانی، دل گریوگیں اشانا، ہزارانی غم اشانی گردن ءِ سرا۔ اللہ فرمائنی کہ منی امتحان چونیں چونیں امتحانا منش دیم دیاں اے دنیا ءِ توکا وتی بندیانی سرا۔ فرمائنی تے من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات۔ مولا فرمان کنتے کہ من شمے سرا گاہی گاہی خوف اور بیم ہنچیں پیدا کناں کہ شپ واب نہ کپتاں۔ ترسا چی، خوفا چی، جنگ ءِ خوفیں، وبا ءِ خوفیں، دشمن ءِ خوفیں، غرض کہ خوف ءِ توکا تو مبتلا ئے، ترارا امن نیستیں، اطمینان نیستیں، انچو کہ مرچیگیں زمانہ ءِ توکا ہر نیمگا چہ بے اطمینانی کہ استیں، عام بیانی روگ ءَ۔ اور دومی دگہ چی نمونہ امتحانے کہ من شمے سرا شد کاراں، شمارا شدیک کناں، شمارا تنگ دست کناں، شمارا ما بے نان کناں، دو دو سئے سئے ٹیم گوزی شمارا نان نہ رسی۔ من چاراں کہ شما شدے حالتا منی گوما شمے معاملہ چونے۔ اللہ تعالی فرمائنی، اے درو منی امتحان انت۔ ونقص من الاموال والانفس والثمرات۔ اور فرمائنی تے کہ منی امتحان یک صورت ای بھی ہستیں کہ من مال توکا نقصان دور دیاں، مال توکا من نقصان دور دیاں، یک صورت ای بھی ہستیں۔ تاوان کئے، نقصان کئے، ترارا مال صدمہ رسی، مال تی دستا چے رو، ای بھی یک مزنیں امتحانی اللہ طرفا چے۔ والانفس، اور کدی کدی ما اے ڈولا بھی امتحان کاراں کہ من سرانا چست کناں براں شمیگاں۔ شمے شریں شریں دوستیں محبوبیں مردمانا ما موت دیاں، ما لوگا را تہار کناں، ما لوگا را ویران کناں کلاں، موت اور مرگ و میران کاراں۔ اے بھی منی امتحان انت، خدا فرمائنی تے۔ والثمرات، اور کدی کدی فرمائنی منی امتحان صورت اشیں کہ من شمے تیاریں ثمریانا کہ شمے دل وشی کہ ای سالا مئے ثمرہ، مئے کشار بریں، مئے ای درچک برن، مئے ای مچ برن، ای سالا ما ای ڈولا کمائینے، مئے اشانی سرا ہنچیں آفت کاراں کہ ای ثمرات تباہ بیاں رونتیں اور شمارا ہچ دستا نہ کپی۔ عزیز محترم، بگوش، اے دنیا اے رنگ ءَ، اے دنیا ءِ توکا انگا مردم وتی دلارا بہ بندی بہ اے ناپائیداریں دنیا ءِ توکا، غم اشی تہایاں، فکر اشی توکایاں، مصیبت اشی توکایاں۔ اے دنیا ءِ واسطہ مردم چار روچے زندگی ءَ گا مردم وتارا گنوک بکاں، دیوانہ بکاں، مردمانی دل آزاری بکاں، اے دنیا نہ کرزی منی عزیز محترم۔ پرچے کہ یک چیزے کہ آئی ءَ را بقا نیستیں، یک چیزے کہ آئی ءِ راحت و آرام ہمیشگی ءَ نیاں۔ اگر چیزے روچ ءَ تو گندے شپا ماہکانی ایں، پدا تہاری کئیت، ہمیشہ ماہکانی نہیں۔ اگر تو کدی گندے روچ مزنا، تو کدی بچار کہ شپ مزنا، کدی بچار زمستان ایں، کدی بچار گرماگ ایں، کدی تو برزا ئے، کدی تو جہلا ئے۔ اے ڈولیں زندگی ئے، بے بھروسیں، بے بقائیں زندگی ئے انسان ئے۔ تو اے زندگی ئے توکا انسان بایدیں کہ وتی خدا اور خدائے رسول دامنا را محکم بداریتیں۔ اللہ فرمائنی، من امتحان کاراں اور ضرور کاراں، اور ہرچی کہ منار گیشتر دوست بیتیں، ما آئی گیشتر مصیبت توکا دور دیں۔ عجیب معاملہ ہے۔ خدائے معاملہ گوں بندیانی گوں عجیب ہے۔ فرمائنی کہ ہرچی کہ منارا گیشتر دوست بی، ما آئی سرا گیشتر مصیبت کاراں۔ چنانچہ نبی اللہ درستاں چی زیادہ محبوب انت، اور انچو مصیبت کہ نبیانی سرا اتکا کسی سرا نہیں۔ حضرت ایوب علیہ السلام خدائے نبی ہے، خدایا مال بھی داتا، اولاد بھی داتا، عزت و شرافت بھی داتا، نبوت بھی داتا۔ خداوند ذوالجلال ءَ امتحان ءِ دروازگ کہ پچ کتاں، گڑا یک بارگی، انچو کہ تسبیح مردم سدی دانگ چہ پیم رچان بیا، امتحان ہمے پیم ٹپ ٹپ آتکا۔ نشتگت وتی جاگہا، تچان شوانگ پیداگ۔ سلام علیکم السلام۔ ہاں، خیریں ترارا؟ گوشی، واجہ یک زبردستیں ظالمیں حاکمی ات۔ تئی تمامیں پس ہرچی کہ من چارینگا اتوں، درستی گوں وت برتا۔ من نزور اتیں، من پچ گت کت کن نہ۔ گوشی، الحمدللہ، فکر منی کمتر بیتا۔ سبحان اللہ، منی فکر کمتر بیتا۔ پیسرا لوگ ءِ فکر ءِ گوما پسانی فکر بھی منا بیتا کہ بارے بیگاہا چنچو پس واپس کئے، اے فکر ختم بیت۔ پدا ہمے ساعتا نشتگ ات، وتی امت ءِ چند افراد ءِ گوما گپایا کہ اناگہ لوگا چی یک نوکرے تچان تچانا، واجہ تباہ بیتیں، چی بی؟ بیا لوگ کپت واجہ، تمام ہرچی تی چک تی جنین درو چیر ترتاں، درو مرتاں۔ کمیں مصیبت، یک مردمی موت ءَ مردم سگت نہ کن۔ تمامیں چک، جنین، لوگ اور تمام لوگ اسبابانی گوما ختم۔ حضرت ایوب علیہ السلام گو، الحمدللہ، شکر اے پروردگار تئی، پس منی شتاں، نی من گو کہ نی شیر و نہ، نی چکان چے بواریناں ما۔ الحمدللہ کہ چکانی جند پشت نہ کپتا نی۔ اے فکرا چی بھی ما آزاد بیتوں۔ عزیز محترم، ساعتے رند حضرت ایوب علیہ السلام جسما ریش درت۔ یک ریشے، دگہ ریشے، دگہ ریشے، دگہ ریشے، سرا چی بگر دپاد پینزا گرمپک پیما ریشی ریش۔ یک سچن سر قد جاگے پش نہ کپت کہ آ جاگے ریش مہ۔ تمام جسم بے آرامی حضرت ایوب علیہ السلام ہے۔ ہمیں ریش کرم کپتاں، تمام بدنا چہ بدبو درآیگا لگے، نہ شپا واب، نہ روچا آرام، نہ لیٹت کاں، نہ وپت کاں۔ لیکن گوشی، شکریں اے پروردگار ذوالجلال، تئی احسانے، شکریں من یک بیماری توکا گرفتار ہاں، شکریں من گناہی توکا گرفتار نہ۔ عزیز محترم، یاد بکنے، من عرض کو شمے خدمتا کہ ہر مردمے کہ اے میدان توکا اللہ گوما ہمینچو قرب گیشتر داریتیں، ہمینچو آئی سرا آزمائش بھی گیشتر کیتے۔ فرمائنیتے، ہر کہ درین بزم مقرب تراست، ہر کہ درین بزم مقرب تراست، جام بلا بیشترش می دهند۔ ہر کہ درین بزم مقرب تراست، جام بلا بیشترش می دهند۔ اللہ گورا ہر شخصی کہ زیادہ مقرب اور زیادہ قرب و نزدیکی آئی را حاصل بی بی، آئی را امتحان آزمائش گیشتر شربت وارینگ بی۔ وان که ز دلبر نظر خاص یافت، وان که ز دلبر نظر خاص یافت، داغ عنا بر جگرش می نهند۔ ہر مردمے کہ وتی محبوب گورا آئی نظر خاص آئی سرا بی بی تو آئی دل سرا داغ گیشتر کیت۔ اور اے اللہ مخلصیں بندہ ناراض نہ آئی ہبرا کہ مئے سرا مصیبت پرچی پیدا گئے، بلکہ آ گوشنتے، اے